بسم الله الرحمن الرحيم. من هذا؟ هذا زيد. من هذان؟ هذان الطبيبان. من هؤلاء؟ هؤلاء معلمون. من هذه؟ هذه زينب. من هاتان؟ هاتان الطبيبتان. من هؤلاء؟ هؤلاء معلمات. ما هذا؟ هذا قلم. ما هذان؟ هذان قلمان. ما هذه؟ هذه أقلام. ما هذه؟ هذه كراسة. ما هاتان؟ هاتان كراستان. ما هذه؟ هذه كراسات.